ہیں اپݨی قسمت تے بندے یار منافق مل ویندن۔ اتھاں مخلص کہیں دا کوئی کائنی، ݙو چار منافق مل ویندن۔ کوئی اینجھا پھیر ہے قسمت کوں، ݙو چار منافق مل ویندن۔ بس شاہد چپ کر وقت نبھا، ہر وار منافق مل ویندن۔ سچ مک ڳئے کوڑ دی دھرتی تے، سچ آکھݨ یار بغاوت نئیں۔ سچ سچ ہے کوڑ دی منزل ݙس، میݙا خان اے ڳالھ سݨاوت نئیں۔ سچ آکھݨ توں اساں نئیں ݙردے، ساکوں کہیں دی یار سخاوت نئیں۔ سچ شاہد چٹ چڑھ آہدے ہیں، ساݙے دل وچ یار عداوت نئیں۔ لکھ تھیویں شالا جھوک وسی، ساݙا جیوݨ یار عذاب لوٹا۔ اساں اوکھے سوکھے جی گھنسوں، کوئی ٻیا احسان جناب نہ کر۔ تیݙی ذات دا ٻہوں قرضائی تھی ڳیاں، ساݙے نال حساب کتاب نہ کر۔ اساں شاہد اݨ پڑھ لوک ہسے، ساݙے نال سوال جواب نہ کر۔ السلام علیکم دوستو، میݙا ناں منظور احمد، میں سرائیکی شعر پڑھدا رہنداں۔ سرائیکی شعر پڑھݨ دے دوران کتھائیں الفاظ یا کتھائیں لہجہ کوئی غلط ہووے تاں سارے بھراواں کوں میں معذرت منگداں۔ Thank you, شکریہ۔